لا توري لا لا جاجر لا لا مولي لا لا شلغم لا لا بالك لا لا لسن لا لا ميتي لا لا غوبي لا لا پیاز لا لا چکندر لا لا مونگر لا اج اسیں جو سبزی فروش وارے وٹ موجود آں سبزی وارن جے کیا ہے وہ رمضان شریف میں باہ بارے ذریعہ ہے ڈسوں دا اترو ظلم جو ہے یہ چائے لائے کندا پیا غریب مانن دا اچو سبزی وارے دا گال بول گیو اسلام علیکم وعلیکم السلام سائیں یار اساں کے یہ بتایو اے گاجر کی کلو گجر سائیں 250 روپے کلو ا گجر بھلی ا سٹھی گجر ا ماشاءاللہ اچھا اے کھیرا دے کین کھیرا سائیں 300 روپے کلو 300 روپے کلو ماشاءاللہ زبردست اچھا اساں کے یہ بتایو بھنڈیوں بھنڈیوں سائیں 450 روپے کلو ا سائیں کریلا کریلا سائیں 500 روپے ہندوانا ہندوانا سائیں 250 روپے کلو ہلایوں تا اترا مہنگا چھو تا ہلایا پیا سائیں چھا کیوں پویوں ہندوانا سبا مہنگا چن تا بس اسان مہنگا پوندا چھا کیوں اچھا ہندانا جنے پویا وٹھندا ہو تو کا تکلیف نہ تھیندی نہ سائیں پویا تا بھی وٹھی جون تا کے بھی تکلیف نہ تھیندی نہ پویا مطلب دا ہے مطلب دا چھا کیوں پویا مہنگو اچ تو منڈی مو سامان مہنگو اچ تو سائیں چھا کیوں ہر شے مہنگی لگی پیا رمضان شریف ہلے تو اساں کے ڈبل رقم تے پویا ملے تو اساں بھی تے پویا یاری ٹرینی رقم تے ہلایوں تا نہ پتو اگیو چھو نہ وٹھندا ہو نہ سائیں ہانے پویا ہانے چھو تو اگیو کی وٹھو سائیں اگیوں ہتے کو ملدو ہی نہ ہیں سامان ہتے ملے تو اگیو وٹھوں سائیں اچھا ساویو مرتا کی کلو ہیں ساوی مرو سائیں 500 روپے پا تھی تو او جو چڑی وے تو کے وٹھن کو چڑی وے سائیں او جو کھین کو چڑی وے سائیں مہنگیو ہن پے مہنگیو اچن جو صفا مرچ ملے ہی کون دی سائیں روزی تھی ویندی ا تماں دی کھل لائندا ہو تماں مانن جی بس ای غریب غربے جو خیال کندا ہو سائیں رمضان شریف لگو پیو اساں جی پویا کھل لائندا اساں ہتے کھل اس کے مانو لائنے نتا دین غریب غریب مانو اچن دا جے کے کھل لائنے نتا دین تا جڑا اچن دا اساں تے تماں خبر مختار ہو نا پنج دیکھ سے ایٹم پوچھیا تھی تو سوچے سمجھے وٹ دین سائیں سبزی وارو ہی ہوئیو سبزی وارو جن سا گال بول کئی سے ہی وچارا جے کہ جنے پویا وٹھندا ہیں سامان وڈی تکلیف ما گزری کرے یہ سامان وٹھندا ہیں کو ظاہرا اگیا جڑے دیندا ہیں تے کو مانن دی کھل لائندا ہیں انہی دا گڈ اساں کے جاس دیندا پہنجو ہیں انہن مانن جو خیال رکھو جن جو خیال رکھن وارو کوئی نہ ہے اللہ حافظ